تو آپ سے آج ایک اجازت لینی تھی تھوڑی سی، کہ مجھے کمنٹس میں اس کا جواب ضرور چاہیے۔ جتنے ہک منٹ، ہک منٹ، ہک منٹ، ہک منٹ۔ حالی میں ہتھ کائنی دھوتے، اے ݙیکھ میݙے ہتھ اڄاں آٹے آلے ہن۔ وال ݙیکھو ذری، ماہ نور فاطمہ the condition check کرو، ݙیکھو۔ ایݙو ٹوپی پاڑی ودی ہے، کھیݙ کھیݙ اچ پاڑ رکھی سی۔ وال ݙیکھ ماہ نور فاطمہ دے۔ ایویں لڳدے چڑیل ہووے جیویں، ایویں لڳدی ہے۔ چل توں ایں کر، ڳالھ سݨ، سردی ہے، دھواں نہیں سڳدی۔ شدید سردی ہے کہ میں وی کمبل پاتی کھڑی آں تے ٹوپی پاتی کھڑی آں۔ میݙے ہتھ حالی ہن ایندے آلے، اٹے آلے۔ تے میں حالی گھر دا کم ادھا، فائنلی میں کھانا وغیرہ جیڑھا سویر دا ناشتہ ہے ٻالیں کوں پکا ݙتے، میں کھادی پیتی کھڑن سارے الحمدللہ۔ تے ٻالیں کوں جیڑھا نا میں ہݨ سچیندی کھڑی آں، سردی اتنا زیادہ ہے تے اساں ہی کمبدے وینے آں، تے میں ہݨ ٻالیں کوں دھواں وی نہیں سڳدی۔ میں آہدی آں چلو گرم پاݨی کراں چا، ٻالیں دا منہ دھواواں چا، سردی کولوں وی بچ ویسن، صاف ستھرے وی تھی ویسن۔ انہیں دے ماہ نور فاطمہ دی حالت چیک کیتی وے، کیا حالت ہے ایندی۔ ایکوں میں ہݨ کنگھی ݙینی آں تے ایندے کنڈیشن ذری صحیح کرینی آں تے ٻئے دی حالت ݙیکھ تک او ݙکھینی آں۔ ٻئے the condition check کرائے، کھڑا کھڑا، ہک منٹ۔ کھڑی، کھڑی، کھڑی۔ اے ݙیکھے، اے ݙیکھے، اے ٹوپی کھیݙ کھیݙ اچ پاڑی کھڑے۔ اے میں ایندی وی سیوݨی ہے ٹوپی۔ اے حال ہے ٻالیں دا۔ ٻال تھئے کھڑن نکمے سکول کولوں۔ تے ہݨ بس اپݨی مستی اچ مست ہن، کھیݙدن ساری ݙینہوار۔ ایݙے ہݨ لیکے پاتی پن، جیویں بچپن اچ اساں ہی کھیݙدے ہاسے۔ ساکوں یاد ہے کہ اساں وی ایویں کھیݙ، بچپن اچ ساکوں یاد ہے، اساں ایویں پھیتا پھتوڑی کھیݙدے ہاسے کہ اتھاں پھیتا سٹیندے ہاسے تے ولا جیڑھا نا اے خانے پار کریندے ہاسے، بڑا مزہ آندا ہئی بچپن اچ۔ نے تاں مستیاں نہیں مکدیاں۔ ماہ نور فاطمہ آ، تیکوں میں ہتھ دھو کے تیرے پونیاں گھتاں۔ تے کل میں ہک بندے دی ویڈیو ݙیہدی ٻیٹھی ہاں، میں ویڈیو آ ڳئی اوندے سامݨے، تے او ہک ڳالھ کریندا پیا ہئی کہ اگر ساݙے چینل تے کوئی مسئلہ تھیوے تے ساݙے پاکستانی مطلب کہ ایہو نہیں کریندے، ہک ٻئے دے اتے آواز کھڑی نہیں کریندے کہ ہک دا نقصان تھیندا پیا تے ٻیا وی اوندے حق اچ جیڑھا نا الاوے، ایویں نہیں تھیندا۔ لیکن انڈین اچ اے ہے، اگر ہک بندے دے چینل تے کوئی مسئلہ تھیندا پیا تے ٻئے جیڑھا نا سارے رل مل کے، میرے ہتھ کمدے ویندن سردی کولوں، تے سارے رل مل کے ہک ٻئے دے اتے مطلب کہ ہک ٻئے دا ساتھ ݙیندن، ہک ٻئے دی کہ انہیں the channel دے اتے کوئی مطلب کہ ایہو مسئلہ نہیں تھیندا۔ تے ساݙے نال ہی کجھ ایویں تھیندا پئے۔ میں ویڈیو، ٻال میرے ویڈیو چ آ ویندن، میری ویڈیو تے ویلیشن تھیندی کھڑی ہے۔ مطلب کہ ترے کہ چار ویڈیو ریموو تھی ڳئے۔ پتہ نہیں کیا مسئلہ ہے، ٻالیں دے پاروں ویلیشن کیوں آندی کھڑی ہے۔ تے او وی ایویں رڑدا ٻیٹھا ہے، آہدا ہئی میری ویڈیو تے ترے چار ویڈیو میرے ایویں ریموو تھی ڳئے کہ ویلیشن آندی کھڑی ہے۔ او تاں ہک بندہ آئی ٻیٹھا ہئی سامݨے، اوندے تے نہ ٻال وچ وچ آندے پئے ہن تے نہ کوئی آہدا پیا۔ او آہدا پیا میری ویڈیو وی ریموو تھیندی ویندی ہے۔ تے میرے نال ہی کجھ ایویں کم تھیندا کھڑے کہ میری ویڈیو وی ایویں ریموو تھیندیاں ویندین۔ پتہ نہیں مسئلہ کیا ہے۔ او لکھدن، انہاں the message آندے ای میل تے کہ تساں ٻالیں دی ویلیشن کریندے وے، ٻالیں دی وجہ کولوں۔ تے میں تے ڳالھ ٻال ذری گھٹ ودھ ݙکھینی آں، میں آہدی آں کیا ہے؟ ٻال ہن تاں ساݙی فیملی دے، مطلب کہ کپڑے وی پاتے ہوئے ہن، کئی ویلیشن تھیندی ہے، کوئی ٻال ننگا ہوندے، ول ویلیشن کریندن، سوہݨی لڳدی ڳالھ۔ تے ہک تاں ساݙی ویڈیو فار you تے نہیں چلیندے، ٻیا جیڑھا ہے نا الٹا ولا ساݙیاں ویڈیو ریموو تھیندین۔ لیکن ماشاءاللہ ہݨ ݙوجھی تریجھی وار ہے ریموو کائنی تھیندی پئی، کیونکہ میں کلھی ویڈیو چ آندی کھڑی آں تہوں ڳالھوں۔ اڄ وت ویڈیو پاتی کھڑی آں ٻالیں دی، ݙیکھو وت اڳوں کیا تھیندے۔ جیویں ݙیہدے پئے وے کہ حالی میرے بسترے ہی پئن لپیٹݨ والے، میں بسترے لپیٹݨن، جھاڑو وغیرہ، برتن وغیرہ او میں دھووݨن۔ لائٹ چلی ڳئی ہے، لائٹ آسی تے ول جیڑھا نا میں سارا کم فائنلی بھابھی کوں، تے بھابھی دے اٹھݨ کولوں پہلے کم سارا تھیا پیا ہووے۔ تے میں ہݨ ماہ نور فاطمہ دے وال بݨاواں۔ ݙیہدے پئے ماہ نور فاطمہ the condition check کرو۔ میں ݙینہہ اچ ݙو واری کوں مطلب کہ پونیاں گھتینی آں، ول ایندا حال ایہو ہی ہوندے جیڑھا ݙیہدے پئے وے۔ پتہ نہیں آ یوٹیوب والے اڄ ساݙے نال کیا کرن۔ میں ٻالیں کوں اڄ ولاگ ویڈیو اچ گھدی ٻیٹھی ہاں۔ امی تے اڄ میں ٻالیں کوں گھدی ٻیٹھی ہاں، ݙیکھو وت اڳوں کیا تھیندے۔ چا وا، تیل نہیں چا، ایویں وال چھٹدن تیݙے۔ تیل چا وا، تیل چا وا، تیل۔ کجھ چا، چا ہے۔ تے ایندے جیڑھے وال ہن ماہنور فاطمہ دے، وال چھٹݨ اچ نہیں آندے وال ایندے۔ حالانکہ میں ݙو واری ݙینی ہاں ݙینہوار اچ ایکوں کنگھی۔ وت وی ایندی کنڈیشن ایویں تھی ویندی ہے۔ اے میں جیڑھا نا تہاکوں تیل لا گھناں، ول جیڑھا نا تساں کنگھی شنگھی ݙے کے اپݨا منہ شوں دھو چا۔ ٻالیں کوں ساریں کوں کھنگ لڳی ودی ہے سردی کولوں۔ تہاکوں پتہ ہے جیویں کہ اندروں کمریاں چ، بھابھی ہن دے کمریاں چ بھا تاں او ٻلیندے کائنی۔ ہیٹر ہے پیا، ہیٹر دے ذریعے کو جیڑھلے ردھا پکا کرن، تھوڑا ہیٹر چلیندن چا کہ کوٹھا وی گرم تھی ویسی۔ او وی اتھائیں سمدن ہکے کوٹھے دے وچ۔ اساں وی اتھائیں ہوندے، لیکن شام کوں جیڑھا فیضو گھر ول ویندے تے میں حالی اتھائیں ہاں بھابھی دے گھر۔ پہلے اساں وی اتھائیں رہندے ہاسے، ایہو کمرہ میݙا ہئی۔ پتہ نہیں تساں پچھلیاں ویڈیو ݙٹھن یا نہیں ݙٹھیاں۔ اے کمرہ ساݙا ہوندا ہئی، کئی حالاتیں دی وجہ کولوں جیڑھا نا اساں ول، مطلب کہ اݙیں گاؤں ول ڳئے سے۔ مسئلہ اے ہوندا ہئی کہ اساں کرایہ پورا نہ سے ادا کر سڳدے، تے ول جیڑھا نا اساں اݙیں گاؤں اپݨے ول ڳئے سے۔ ماہنور فاطمہ، تیݙے وال نہیں چھٹدے اڄ۔ ماہنور فاطمہ تاں ریڈی تھی ڳئی ہݨ۔ ماہنور فاطمہ دے جراباں پھٹیا ہوئے نا، ہائے۔ اچھا، کوئی مسئلہ کائنی، اے جیڑھے جتی پیسے نا، اے جتی وی شودی دی پھٹی ہوئی ہے۔ اچھا، کوئی مسئلہ کائنی، میں ولا گھنا ݙیساں اپݨی دھی کوں، ݙیکھ ماہنور فاطمہ دے جتیاں وی پھٹیاں پن شودی دیاں۔ چلو، کوئی مسئلہ نہیں، کوئی مسئلہ نہیں، پا۔ چلو، سردی کولوں تاں بچیندن حالی فی الحال۔ سردی کولوں تاں بچیندن پا، کوئی مسئلہ کائنی۔ تلو ہݨ جراباں وچ آ وئی ہن، ٻاہروں تاں کوئی نہیں ݙیندا۔ ماہنور فاطمہ تھی ڳئی ریڈی۔ ماہنور فاطمہ بالکل تھی ڳئی ریڈی۔ امان اللہ، امان اللہ جیڑھا منہ تاں دھو گھدے، لیکن جراباں وغیرہ کائنی پاتی ٻیٹھا تے تیݙی ٹوپی سیوݨی ہے، ٹوپی میکوں ݙے چا۔ ٹوپی میکوں ݙے چا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہوں بانو شہزادی، آپ دیکھ رہے ہیں میرا یوٹیوب چینل بانو لائیو ولاگ۔ تو امید کرتی ہوں، welcome back my YouTube channel Bano لائیو ولاگ۔ تو امید کرتی ہوں سب بہن بھائی خوش ہوں گے۔ تو الحمدللہ ہم بھی ٹھیک ہیں اللہ کے کرم اور فضل سے۔ تو امید کرتی ہوں سب بہن بھائی ہماری ویڈیو کو مکمل واچ کریں گے۔ تو آپ سے آج ایک اجازت لینی تھی تھوڑی سی، کہ مجھے کمنٹس میں اس کا جواب ضرور چاہیے۔ جتنے بھی میرے بہن بھائی ہیں، سب ہیں، کل میں نے ایک ٹاپک پہ ویڈیو بنائی تھی، وہ آپ نے دیکھی ہے۔ سب کے پیارے پیارے کمنٹ آئے تھے اور سب نے دل سے سپورٹ کیا تھا، ان سب دوستوں کا بہت بہت شکریہ۔ تو آج جو میں بات آپ سے ضروری امپورٹنٹ کہنا چاہتی ہوں، وہ بات یہ ہے کہ ٹک ٹاک دیاں پروفائلاں تاں بݨایاں ہن، انہیں پروفائلیں وچوں ہک میرا جیڑھا اکاؤنٹ مونوٹائز تھیا ہوئے، او ہے USA دا۔ کیونکہ USA دے اتے اتھاں جیڑھا نا میکوں انکم ملدی ہے، مطلب کہ ڈالر آندن اتھاں، ویڈیو دا حساب چلدے اتھاں۔ ٹھیک ہے، جیڑھا پچھلا ویڈیو گزر ڳئن، او گزر ڳئن، اینجھا ویڈیو فنی جیڑھا نہ بݨیسوں۔ تے میں ہک تہاݙے کولوں اے وی اجازت گھنݨی ہے کہ میں جیڑھا نا اپݨی ویڈیو یوٹیوب دی تھوڑی کڈھ کے میں ٹک ٹاک تے سٹ سڳدی ہاں۔ کیونکہ اگر میں نہ سٹیساں، اکاؤنٹ فریز تھی ویسن۔ اڄ توں 15 ݙیہاڑاں پہلے میں ویڈیو کائناں سٹی کھڑی، تے میں اپݨے بھیݨ بھراویں کولوں ایہا اجازت گھندی پئی ہاں کہ اگر تساں میکوں اجازت ݙیندے وے، تے میں اپݨے یوٹیوب دی ویڈیو تھوڑی ہک کڈھ کے میں اوندے اپݨی پروفائل تے سٹ سڳدی ہاں، یا میں ٹک ٹاک دے اکاؤنٹ مطلب کہ پرائیویٹ کر چھوڑاں۔ تساں میکوں کمنٹس وچ لازمی ایہا ڳالھ ݙسݨی ہے۔ تے تہاݙے کول گزارش ایہا ہے کہ اتھاں اساں جیڑھا نا تھوڑی محنت کیتی کھڑے ہیں، محنت تے ہر بندے دی ایہی کوشش ہوندی ہے کہ میں جیڑھا نا وائرل تھیواں یا میݙے اکاؤنٹ مطلب کہ یوٹیوب تے ہن بندے یا ٹک ٹاک تے ہن، ایہو آہدن اساں جلدی توں جلد وائرل تھیوں۔ تے اتھاں ہک میݙا اکاؤنٹ ہے مطلب کہ 3 لکھ تے، ٻیا اکاؤنٹ ہے میݙا جیڑھا USA دا اکاؤنٹ ہے، اتھاں ہے میݙے مطلب کہ 26، 27 ہزار فالوور ہن۔ ٻئے اکاؤنٹ تے ہن مطلب کہ 46، مطلب 50 تک پہنچݨ والا ہے اکاؤنٹ اتھاں۔ تے میکوں زیادہ تاں کجھ نہیں پتہ، تے میکوں ولا کمنٹس ضرور ݙسائے۔ اگر تساں آکھسو میں پرائیویٹ کر چھوڑیساں، میکوں کوئی ٹینشن کائنی۔ اگر تساں آکھسو تاں چلو ڈالر اساں کڈھویندے ہاسے، ساݙے ٻالیں دی کوئی ضرورت تاں پوریاں تھی ویندیاں ہن۔ کہ چھوٹے موٹے اخراجات، اتنا تاں کائنی آندی جتنی یوٹیوب توں آندی ہے، لیکن اتھاں ویڈیو دا حساب ہوندے۔ اے ہے جو اڳے ویڈیو وائرل اتھاں تھیندیاں ہن کہ ڈالر چنڳے مل ویندے ہن، لیکن ہݨ جیڑھا مسئلہ اے ہے کہ اساں ویڈیو جیڑھی یوٹیوب دی سٹیسوں، کوئی ݙیکھے یا نہ ݙیکھے، لیکن وت وی میں تہاݙے کولوں اجازت گھندی ٻیٹھی ہاں، اگر تساں چاہو تاں، اگر نہ چاہو تاں میں پرائیویٹ کر چھوڑیساں۔ باقی اللہ تہاکوں سلامت رکھے، خوش رہو، آباد رہو۔